أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي نور قلوبنا ببلاية آل محمد صلوات. والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. قال الله تعالى في كتابه المجيد، بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صلوات بابا بلند، اللهم محمد وآل محمد. سلامت رہو، آباد رہو. اللہ تبارک و تعالی حافظ صاحب قبلہ دے مرحومین دے درجات بلند فرماوے. جو مومنین مریض ہیں اللہ صحت عطا فرماوے، بلخاص بھائی سہیل دے والدین مریض ہیں اللہ صحت عطا فرماوے، تمام دوئیں دی قبولیت واسطے صلوات باواز بلند. میرے مہربانوں، میں ایک طالب علم پڑھے لکھا مجمع اور علماء کرام بیان فرما گئے، انیشہ سے بھی میرے بھائی اور سندرانہ صاحب اور بعد پروفیسر صاحب، اے ربیع الاول ربیع دن بہار کو اول پہلی بہار، تو اس ماہ مبارک وچ اللہ تبارک و تعالی نے اپنے اس حبیب کو بھیجا جس دے صدقے اللہ نے کائنات بڑھائی ہے، جس خاطر اللہ تبارک و تعالی نے یہ پورا نظام بڑھایا. اللہ دا وہ حبیب اس ربیع الاول وچ تشریف گھن، اللہ نے میرے نبی دے نور کو صلب طاہر و ارحام مطاہر تو گزاری. اتھا روکتے ہیں گل کرنا چاہنا، پہلے تے کہ عقیدہ بڑا چلدا رہی ہے، ہونی شاید ممکن ہے بچہ ودا ہوئے، کہ ابتدائے چھ جڑا جوڑا صبح پیدا تھی ویا وقت حضرت آدم دا، شام کو جڑا جوڑا پیدا تھی ویا اللہ انہیں نال نکاح کر دیندا، جیندا ایرا ٹھیک کہنی او امارت ٹھیک کہنی. اتھا یہ ضرور اکسان جڑا اللہ، چلو ہی دے عقیدے کو میں من نہیں گھنا، جڑا اللہ حرام نال نسل چلا سکتے ہو حلال نال نہیں چلا سکتا، ٹھیک ہو گیا جی؟ مقصد ہے نا کچھ پیغام پہنچے. میں تاکہ میں ایک طالب علم ہاں، اج تو سوشل میڈیا دا دور ہے، پڑھا لکھا دور ہے، وہ گال ہی رہ گئی ہیں جڑیاں آگے ہوں دیاں تے بندے کریں دیاں تے بندے سمجھ گئے ہاں ٹھیک ہے، ہوں تو ٹھیک علی گالی کوئی نہیں. پہلی گال جس اللہ نے، دوسرا قرآن مجید دوسرا سپارہ پڑھو نا،
واضح اسے پیغام ہے ہر شے، یعنی یہ جو کوئی نظام ہے فطرت دے اوتے ہے تے میں اللہ فطرت تبدیل نہیں کرے گا، ٹھیک ٹھیک ہے. پھر اے بھی اس دا حصہ شمار کیتا ویندے کہ محبت دی وجہ تو ہی بندے بخشے ہوئے سن اور نال رہن دی وجہ تو ہی بندے بخشے ہوئے سن. نہ نہ محبت دی وجہ تو سرے بخشے ہوئے سن اور نہ ہی نال رہن دی وجہ تو بندے بخشے ہوئے سن. ابتدا چار بندے ٹوٹل ہیں، آدم ہوا حابیل اور قابیل، ایک جنت پیا ویندے بیا جہنم پیا ویندے، نبی دے پوتر ہیں بیا، کوئی مسئلہ ہی کوئی نہیں، رولا ہی کوئی نہیں جائیداد دا. اچھا اس تو تھوڑا آگے چلو جی، او نسل وچوں ہونا بھی یہ کوئی اہمیت نہیں رکھیں دا. کوئی آکھے میں جو فلانے دی اولاد ہاں تے میرا ابا جو چنگا تے میں لہذا جنت ویسا ابے دی وجہ تو نہ، نبی دا اپنا پتر جہنم پیا ویندے، صحبت فائدہ نہیں پی دین دی، نو سڈ مارے ایڈے والا اوڈے ہلاک تھی ویسے نہیں ہے کہ اس میں کو پہاڑ بچے، تھوڑی توجہ میرے پاس ہے نا، نہیں میں کو پہاڑ بچے سے نبی سڈیت اللہ کے نہ سڈی، کیوں انہو عمل غیر صالح دا عمل ٹھیک ہے نہیں. میں آدھرنا میرے بھائی عمل چنگا نہ ہوئے نبی دا پوتر پوتر نہیں رہن دا باقی نہیں کیا گارنٹی ہے. اگر نبی یہ کہے جڑا بہت بڑا نبی ہے ان کو ابراہیم آدم ایڈو تا تاریخ اچ نبی ہیں جنہاں دے اتے اللہ درود بھیجے اور انہاں دی آل دے اتے بھی اللہ درود بھیجے، ابراہیم دے بھی درود ہے اور ابراہیم دی آل تے بھی درود ہے. کا افضل ما صلیت و سلمت علی ابراہیم و علی آل ابراہیم، ٹھیک ہو گیا. اچھا ایک تر روک کے میرے مہربانوں ایک اور گالی کریں نا، ہر نبی کو اللہ نے نا نال یاد کیتے، میرے نبی کو اللہ نے صفات نال یاد کیتے. پورے قرآن مجید اچ کتھائیں ہے کہ طہٰ، کتھائیں مزمل، کتھائیں مدثر، کتھائیں یاسین. اگر ایک جگہ تو یاسین ہے کہ تو دوسری جگہ تو سلام ال یاسین، تیری آل دو تے بھی درود ہے. اچھا یہ جڑے دو نبی ہیں جہاں تک میں سمجھے، ایک گل میں گزارش بے بھی کرے سا، اگر کہیں دی تقریر تے کسے جملے تے کہیں کو اعتراض ہے، آج موبائل ہن پہ ڈائریکٹ اس سے نہ رابطہ کرو، اتنا روایت پڑھیے تو کتھو پڑھیے، بجائے ہو بے کو آکھو تھوڑا مولوی پڑھ گیا تو کیویں پڑھ گیا، نہ نہ ڈائریکٹ رابطہ کرو. بہرحال ایڈو نبیین، ابراہیم کو اللہ خلیل سا دے دے، مصطفیٰ کو حبیب سڑے دے، اس علاقے دے شریف و اللہ نے جن کو خلیل سڑے کو حبیب نے ساکھیا، جن کو حبیب سڑے سو کو خلیل نے ساکھیا. حالانکہ مانا حبیب دا بھی دوست ہے، مانا خلیل دا بھی دوست ہے. میں انہیں دو ہیں لفظیں تو اے سمجھے، میں جڑا کو سمجھے ایک طالب علم نے خلیلوں کو آدن جڑا پیپر دے کے اللہ نال دوستی لاوے، امتحان پاس کر کے اللہ نال دوستی لاوے، ان کو خلیل آدن، جے کو اللہ دوست بڑھاوے ان کو حبیب آدن. جی اے پوتر کو گھن ونجنا، میدان ونجنا، نمرود کو پیغام پہنچاؤں، اے سارے اسے چیز. اچھا اتنا روکتے ایک اور گالی کرنا چاہتا، میں اپنا ٹائم بالکل وہ پورا پڑھسا، ایک منٹ نہ چھوڑا، ٹھیک ہو گیا جی. حضرت ابراہیم کو نا جدا نمرود نے سٹایا بھائج، پہلے تو مشورہ کی دانا کیا کرا، کہیں کہ قتل کرو، کہیں کہ ملک بدر کرو، ایک بدبخت تھا کہ نا ان کو بھائی سٹاؤ، اے بھائی جلسی تے اسا خوشی منے سو، بھائی سٹایا گیا، بھا گلزار ہو گئی. اور قرآن مجید کی جڑی آیت ہے لفظ برادن سلام جڑا کھڑے نا، اگ ٹھنڈی ہو جا، ان دی تفاصیر علماء لکھ دن، اے دی ٹھڈی نہ تھیوی جو نبی کو سی لگے، اے دی گرمی نہ رہی جو سیک آوے، ٹھنڈا میٹھا موسم جو میں آج کل چلتا پر، ٹھیک ہو گیا. اچھا جس ویلے نبی گئے نا تو اگ گلزار ہو گئی،
اس سوال استاد العلماء قبلہ محمد یار شاہ صاحب کو نو کہیں پوچھا سہی گال کرتے نہ سمجھو پریکٹیکل طور تے دسو کہ ولایت علی کیویں ظاہر تھیندی ہے. اس سوال آیا کیونکہ میں لئی پڑھ رہی ہوں تو اس سوال آیا خوشاب تو قبلہ صاحب کو تو قبلہ صاحب نے فرمایا ہاں جدا ابراہیم بھائی چوینا پیا اللہ بھا کو آکے چھڑی تھی ون ایمیں بندہ امام کو لائے امام فرمائے تنورے چلا ون اندھے دل لچ ولایت علی ہی بھا خود چھڑی تھی گئی ہے. ٹھیک ہو گئی جی. اچھا جس ویلے بھائچ بیٹھے ہیں نا تو نمرود دی بیٹی پوچھے کچھ نہیں لکھے اس دا نام روفہ بنت نمرود بھا دے مسلے تے بیٹھے اللہ دی تسبیح کرنا لا اے بھا نہیں آکھے بھا ہے جلیں دی نہیں جلیں دی ہے تے تو آپ کو حضرت ابراہیم آدم اس دا بالنا تیرے پیو دے اختیار چھا گلزار کرنا میرے اللہ دے اختیار چھا. ٹھیک ہو گئے جی. بھا نہ جلا سکی ہون نمرود نے ڈو کرائے دے قاتل پکڑے پوری ذمہ داری نہ بھی پیسے دے سا انعام دے سا بھا نہیں جلا سکی ابراہیم نامی بندے کو قتل کرو. اے تھوڑی تمہید ہے معذرت نال تھوڑا ٹائم گندا گا. ایک قاتل گئے جو ابراہیم کو لبھوں حضرت ابراہیم چلے مہمان گئے نہ روٹی کھاوے میرے نال اتفاق ہو گیا ایک موڑ دے اتے ابراہیم کو دے لبے نو نبی ادن ہاں ملوے نہ لیکن پہلے کھانا تا کھاؤ. لیکن میں اپنا ٹائم وقت پورا پڑھ سنا جی جتنا بھی ہاں ٹھیک میرے پاس ملاقات ہو گئی ابراہیم تو کم بلوینا پہلے کھانا کھو. میرے مہربان تو پیغام ایک بہت بڑا اس گل لے چھو جس لئے کھانا کھا کے تھا نا انہیں تو پوچھو نے ہونے ابراہیم ملواؤ حضرت ابراہیم دیکھ کے اکھن لگے جن کو تو سا ودے لبھے دو مائیاں. اس دور دا قانون ہا اصول ہا کافریں دا جائیں گھروں کھانا کھان دیا نو گھر دے بندے کو قتل لین کریں دے اس گھر دی عزت نہ ان تکیں دے اس گھر کو لٹیں دے نہ ان ملا تو کہ مقصد ہونا چاہیے نا اس دور دا اس دور دا اسلام تو پہلے جہاں کافی گالی ہیں کافران انہیں دے اصول ہم زندگی گزارن دے بھی نہیں اصول تا ایک مسلمان دے اصول نہیں. ٹھیک ہو گئے جی. انہاں کیا بھئی ہون تا قتل نہ سے کر سکتے روٹی کھا بیٹھو صلاح کی تو نے آپس ہوئے تا اس روٹی دی اجرت چڑیو بھلا قتل کر دے سو اجرت گن باسی احسان تو نہ راسے نا اسا غریب نہیں سے اجرت گن. حضرت ابراہیم جی کیا کہنے لگے میری اجرت تواڈے کول نہیں اللہ کول ہے تے تو کہیں آکھے جو نبی بندے کو اجرت منگ دے نہیں انہیں کہ نہیں نہیں سارے کو گھنو سکو غریب نہیں. حضرت ابراہیم کہا ٹھیک ہے دین دیو نا اجرت میری مرضی دیو سے تواری مرضی دی نا انہاں کے دس تواری مرضی دی کیا اجرت ہے. حضرت ابراہیم دے کے اکھن لگے میرے اللہ کو سجدہ کرو انہیں سجدے سر رکھے. حضرت ابراہیم نے ہاتھ چاہیں پالنے والا میرا کام تیرا رستہ دکھاونا جبرن دین منواونا میری ڈیوٹی گئی اتھو وہ لوگ نکل ویسے جڑے جبر دے قائل ہیں جڑے جبرن دین من میں نہیں اتھو وہ خارج ہو ویسے. اگے سلسلہ چلا بڑے تذکرے کیتے حضرت یوسف دے کے بڑا حسین ہے. میں آدھر آنا بھائی یوسف کیڑا حسین ہے اتنا حسین ہے کہ مصر علی دیوانے ہیں اور جہاں تے مصر علی دیوانے ہیں انہوں کو یوسف آدھیں جہاں تے اللہ آپ آشک آؤں کو مصطفیٰ آدھیں چلو یہ کوئی چا سمجھو جن دے حسن کو دیکھ کے مصر دیا اور تا انگلی کٹ بہنوں کو یوسف آ دیں جن دی انگل تے چند ٹکڑے جو بدل ہو جائے کو مصطفیٰ آ دیں. اگے ایک اور نبی آیا
جس نے بڑے قصیدے لوگیں پڑھے یہودی نے بالخصوص جی سارا نبی تو کوئی طور تے ویندا تو موسیٰ کلیم اللہ اللہ نال بات کرنے والا اللہ نال لین دے کیا بات ہے تیرا نبی میں آداب میرے بھائی تیرا کوہ طور تے وانتے لین دے میرے نبی نال اللہ گھارے چلین دے ہاں ہاں جڑا کوہ طور تے جتی لہا چھوڑے ہوں کو موسیٰ آدن جڑا عرش تے جتی نال ونجے ہوں کو مصطفیٰ آدن اچھلو ایک گل ہور بھی کر گنا تھا حضرت موسیٰ دے کو جڑی تورات ہے نا وہ تختیاں چاہی ودا حضرت موسیٰ ان دے تے ایک عبارت لکھی ہوئی ہے کہ ایک گروہ آسے یامرونا بالمعروف و ینہونا عن المنکر وہ گروہ نیکی دا حکم دے سے تے برائی کنو رکے سے پالنے والا فاجعلہم امتی اللہ ایو گروہ تے میری امت چبڑا آواز توحید لا لا نہ موسیٰ نہ موسیٰ ہے یا امت احمد ہے تو میرے مصطفیٰ دی امت ہے جی ہے گروہ آسے حضرت موسیٰ پڑھیا ہے گروہ آسے نماز پنج پڑھ سے انتے ثواب پنجھا دا مل سے پالنے والا ہی کو میری امت قرار دے آواز نہیں نہیں ہے یا امت احمد ہے تو میرے مصطفیٰ دی امت ہے باقی انتا پنجھا نماز پڑھ دیا تارے سارے واسطے پانچ باقی امتہ نماز انہیں دی نماز عبادت خانے چ قبول تھین دی ہے بہر نین پڑھ سکتے ان نبی دے صدقے تے کوئی اجازت ملی ہے جتا ٹائم تھی ونی نماز پڑھ گئے اللہ قبول کرے سے باقی امتہ انہیں دے گناہ پیشانے تے لکھے ونی اندر وادیں تے لکھے ونی کپڑا نجس ہو ونی پانی نال پاک نہ ہوندہ کٹ تے سٹنا پوندہ ذمہ داری نہ لاکھ رہے ہیں میرے مہربانوں اچھا ویسے آج دا انسان بڑا عجیب ہو گئے دیکھو شیطان صرف تعظیمی سجدہ نہیں کیتا وہ لانتی بھی ہے مردود بھی ہے رجیم بھی ہے اللہ کے فخر وجہ نکل جا نکلے گیا ہن جڑا واجب سجدے نہیں کریں دا وہی شیطان تے لعنت کریں دے جی شیطان تعظیمی سجدہ نہیں کیتا صرف جھکنا سجدہ وہ ہے جنہیں آزائے سب آزائے زمین تے لگیں وہ واجب سجدہ ہے وہ واجب سجدہ نہ اس لئے جھکنا یار جہاں تعظیمی سجدہ دی کیتا وہ لانتی ہے وہ مردود ہے وہ رجیم ہے ٹھیک ہو گیا آج واجب سجدے نہ کرنا لبھی شیطان تے لعنت کریں دے اچھا شیطان شراب نہیں پیندا آج شراب پیمانا لبھی شیطان تے لعنت کریں دے جی شیطان کہیں دے بننے نہیں بھنیں دا آج جڑا زمینے تے ناجیز قبضے کی دکھڑے ہوئی شیطان تے لعنت کھڑا کریں دے شیطان کوئی جوئے نائی کھڑویں دا آج جوئے دے اڈے لاؤنا لبی شیطان تے لعنت کھڑا کریں دے شیطان دھیاں قرصہ تے گھار نائی بھی لیں دا جڑا گھار بھی لے ہی کھڑے ہوئی شیطان تے لعنت کھڑا کریں دے شیطان کوئی ڈاڑی نائی منویں دا مناوانا لبی شیطان تے لعنت کھڑا کریں دے جی شیطان نراسی گئے میرے کہنے اے میری ڈیوٹی ہے اے میری ڈیوٹی ہے میری ذمہ داری ہے میرے مہربانوں شیطان مومنے کو نائی لڑیں دا ایتا رجیم بڑھیا تو ہن لڑاون شروع کیتا ہے ایسے ویسے کہیں کوئی تک نہیں آتا تو بنتے لڑ پو ممکن ہے مشورہ دینا ہو سے ٹھیک ہو گیا جی لیکن آج تم بندے اچھا شیطان حلالی تے حرامی جن سندہ نائی بندے دا آج سندہ تقسیم کرنا بھی شیطان دے لعنت کھڑا کریں دے انصاف نال دسو میلاد سنانا ہی ہو اللہ عادل ہے یا نہیں اللہ عادل ہے نا تے قیامت دا دن ہوئے اے شیطان کھڑا ہوئے تھا تے آکھے پالنے والا میں تعظیمی سجدہ نہ کیتا میں لانتیاں مردود آئیں سب کو جہاں ٹھیک ہو گیا اے جڑے آئے کھڑن جڑے کم انہیں کیتے ہیں انہیں وچوں میں ہے کی نہیں کیتا انہیں کو اٹھانا کھڑا انہیں کو میرے نال کھڑا جی دیکھو گے اللہ تعالیٰ سلامت رکھے جس نبی دا میلاد ہے نا اس دی کہیں تاریخ لکھئے ولادت میں ہمیشہ آدھا رہنا چھی ربیع الاول کہیں آٹھ لکھئے کہیں نو لکھئے کہیں بارہ لکھئے کہیں سولہ لکھئے شیئے ستارہ لکھئے میں دا میرے بھائی میرے نبی دی
ولادت پوچھنی ہے نا ابو طالب تو پوچھ، شہادت پوچھنی ہے نا علی تو پوچھ. جدا ولادت تھی ہے مولے مسلمان کئی کہنا ہا، جدا نبی دنیا تو گئے نو سلے موجود کوئی کہنا. یعنی ولادت ویلے معاشرہ کافی رہی، دلچسپی کوئی نہ آئی. کہیں کو کیا دلچسپی کہیں دے بچے نال، اتھاں بھی اگر کسی دا بچہ پیدا تھی کوئی اعلان نہیں تھی نا جو فلان گھر بال پیدا تھی گئے تو ڈسین دے پیوں نہیں تھی نا بالکل. لیکن اللہ نہ کرے فوت کی تھی ہو جی ہوں صبح کل کھانی ہے فوت کی تھی تو آتے اعلان ہوں دے. میں ادب نہ لادا نا میرے بھائی، تاریخ تا آتی ہے نا تری ڈیہاں تک مسلمان آندے رہن، درود و سلام دیا محفلاں سجدیاں رہی ہیں، پیغمبر تے درود و سلام پڑھ دے رہی ہیں، تاریخ تا آتی ہے نا تری ڈیہاں تک رسول دے جنازہ رکھا رہی ہے. میں ادا کلمہ پڑھن دے بعد، رشتہ داری ہون دے بعد، مسلمان ہون دے باوجود جنہیں لوگے کو تری ڈی محمد دی وفات دا پتہ نہیں لگا، دور ران دیو انہیں کو محمد دی ولادت دا کیڑا پتہ ہے جی. کوئی جنا تو میرے نبی کچھ سمجھے نبی سمجھے، لیکن میرا نبی نور اول ہے، تخلیق اول ہے، مخلوق اول ہے. اول ما خلق اللہ نوری، کائنات دی کوئی چیز نہ ہائی، میں محمد نور ہاں. میں کوئی میں آدھا رہنا میرا نبی عالم انوار اچ نبی، عالم ارواح اچ نبی، شک میں مادر اچ نبی، بچپنے نبی، جوانی اچ نبی، بڑھاپے اچ نبی، جاگ دے نبی، ستے نبی، نبی ہو نبی ہو ولو کانا سبی، نبی نبی ہوں دے چاہے بچہ کیوں نہ ہوئے جی. کچھ لوگیں دا یقید ہے کہ نبی 40 سال بعد نبی ہے. میں تا بے شک مسلمان دا عقیدہ ہوئے لا اقرا فی دین، دین تا کوئی جبر نہیں، لیکن میں کم از کم ایک سوال کر سکدا، اگر میرا نبی 40 سال تک نبی نہیں تو ان 40 سال دے عرصے جو کیدی شریعت عمل کریں دے ہیں؟ میرے گال سمجھ آئیے، اگر خود نبی نہیں 40 سال تک تو لا محالہ کہیں نبی دی شریعت عمل کریں دے ہیں؟ جن دی شریعت عمل کریں دن بات او افضل ہے، اے افضل نہیں. جبکہ قرآن مجید آدھے میرا نبی نہ تو پوچھ، اے نبی کھڑے نہیں علم انوار پوچھ نہ تو، جیڑا جیڑا تیری نبوت اقرار کریں دن کہ میں اللہ کو نبوت عطا کی تھی. پھر دلیل دلائل موجود ہیں، عیسیٰ مادی گودچ نبی ہے، مصطفیٰ 40 سال تک نبی نہیں جی. اچھا وہ آدھے کھڑے ہیں تیرا ماں پیو اچھا ابال کی تو گینی بغیر چھوار دے، عیسیٰ دا حق بڑھ نا آکھے اممہ میری پاک دامنہ ہیں ٹھیک ہے نا، حق بڑھ دے ماں دی گوائی دے ہے نا حضرت عیسیٰ دے نہیں نہیں انہی عبداللہ آتا نہیں الکتاب، میں اللہ دا بندہ میں صاحب کتاب ہاں، انہیں تو مالی گالی کوئی نہیں کیتی اپنی گال شروع کی تھی، میں اللہ دا بندہ دے میں صاحب کتاب ہاں. اس زیادہ گمراہ تھی کہ انہیں کوئی عیسیٰ ابن اللہ تو اللہ دا پوتر ہے ٹھیک ہو گیا جی، اور پہلے تو بھی زیادہ گمراہ. تاریخ پڑھ کے دیکھو نبوت 3 سال دی عمر چ ملی ہے، لیکن ماں دی گود وچ پیادے میں نبی آ. تو میں آکھ سکدا جڑا پسینے وچوں ہے، پسینے تو یاد آیا، تو اور میں اے حیثیت ہے تیری اور میری، 3-4 دی انسان غسل نہ کرے نا نال بندہ نہیں بیٹھ سکدا، پسینے دی بدبو آسی. تم آدھی نبی میں جی ہیں تیرے نال پسینے دی بدبو دی وجہ تو گھر والے نہیں بیٹھ سکتے، منہ تے کپڑا رکھی بیٹھے ہونے نا. میں اون کو نبی منے نا جنہیں پسینے چو اللہ نبی پیدا کیتے ہیں. یہ قرآن ضرور ہے کہ میں تہاڈے لئی کر بشارا، لیکن یہ کتھا ہے نبی، یہ تو کہ نہیں ہے کہ تو سہی میں علی کر ہو جی. پھر اگلا سوال ہونے کہ پیغمبر خدا جس گھر چری ہے نا ابو طالب کلمہ نے ان پڑھیا. میں تو ایک چھوٹا جہا واقعہ عرض کرنا، امید کافی ہے گال سمجھ آوے سے. حضرت موسیٰ سفر پہ کریں دیں تے جٹھے نے دو بندے لڑ دے پہن، قرآن مجید دا واقعہ علماء تو سنا ہو سوئے میں طالب علم، دو بندے لڑ دے پہن، ایک موسیٰ دا شیعہ ہے بیا موسیٰ دا دشمن عدو. او جڑا موسیٰ دا شیعہ ہے نا او کمزور جی ہیں، دشمن موٹا تازہ ہے. موسیٰ دے شیعہ سر مارے، شیعہ دن پیروی کرنا لے کو جڑا امام دے پچھو چلے، آج کل ڈھے سرن جڑے خود امام تو یا گٹور گئے ہاں، او تو آرے پاسے کہنی سارے پاسے ڈھے سرن
امام ایک حد وچ کھڑے ہوندے تے یہ ہوں کو ابو نکل گئے ہاں ہاں ہن او بھی اپنے آپ کو امام دا غلام سمجھن لیکن میرے خیال چ زبانی ہیں کردار دے حوالے نال امام والے نہیں ٹھیک ہو گیا ناراض سی گئے میرے خیال ہے لیکن کوئی مسئلہ نہیں صلوات بابا دے بلند پڑھو اللہم جی اچھا تو سڈ ماریا موسا دے شیعہ نے موسا میرے کو بچا حضرت موسا اس پاسے مڑے قرآن دے موسا دا کوئی ارادہ کہنا قتل کرن دا حضرت موسا نے مکہ بڑا تو جو دشمن کو ماریا تو بندہ مکے نال مر پیا حالانکہ ارادہ قتل دا نہ آئی ارادہ آئی کو مکہ مرے سا ہاتھ چھوڑے سے میرا بندہ چھٹ ویل سے اگو بندہ مر پیا موقع تے بندے ترائے ہیں موسا دے منانا لا ٹھیک ہو گیا دشمن تے موسا ترائے ایک مر گیا ڈو بچ گئے دن گزر اگلے دن موسا دا شیعہ بے نال پیا لڑدا ہاں شیعہ تا ہے تے یہ تے ایویں ٹھیک ہے نا سی ہن تے پتہ نا موسا شروع گن دے تو بے دن نال لڑدا پیا بت حقل ماری اس موسا بندہ لڑدا پیا میرے نال حضرت موسا کو غصہ آیا اے روزانہ اسی طرح تماشا بڑے کھڑے ہر کہیں گل پیا کھڑے ہن حضرت موسیٰ ذمہ دار ہاں حضرت موسیٰ بجائے دشمن دے اتے مکہ اولارے نا انہیں اپنے بدے تے مکہ اولارے کہ روزانہ تو بندے نال لڑدا کھڑی این کو تا پتہ ہاں جو موسیٰ دے مکے نال بندہ مار ویندے جی ہن اتنی تڑپ گئے اچھا اپنا بندہ پیا دے اچھا جی میں تے کل بندہ مارے اجی اوے میں کو مرے نہیں دشمن جو ہاتھ چھڑوائیں سیدھا فرعون کول پہ گئے کل لا جایا بندہ سارا مر گئے او مارن والا موسی ہے اس کے تے کیویں پتہ ہو کہ میں بندے نال لڑدا پیا موسی نے مارے موسی کو موسی قریب ہے موسی میرے تے اکاولا مکاولا نے بجائے اپنے تے اولاد تے اوے گل کیتی ہے فرعون آکھے موسیٰ کو پکڑو اور قتل کر دیو جو قرآن مجید چھے پکڑو اور قتل کر دیو انہا دی محفلے چھے ایک بندہ بیٹھا جس دا نام ہے حزقیل او تو اٹھے موسیٰ دے دروازے تے آئے موسیٰ باہر ہے موسیٰ گھر چھوڑ دے کیوں تے کو قتل کریں دن پروگرام بن گئے حضرت موسیٰ نے گھر چھوڑی تا قرآن مجید چھے اللہ نے ایک آکھے مومن آل فرعون اتنا تک گل سمجھ آ گئی اٹھے صرف خبر دیتی اس جب تے کو فرعون قتل کریں دے موسیٰ ٹور گئے خبر جائیں دیتی ہے او تا مومن ہے جائیں نبی کو پا لیا مسلمانی کوئی نہیں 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 تھوڑا نتیجہ دیونا جاننا تھوڑا نتیجہ دیونا جاننا جائیں اٹھو اٹھی تے صرف آتے خبر دیتی ہے او تا مومن ہے تو جائیں نبی کو پا لیا تیری نگاہ چ او صاحب ایمان کہنی او میرے بھائی ابو طالب دینا من چلو اتنا تا ضرور کر تو ڈار پیدا دودھ نجس برتن اچ نی وی گیندا اللہ دی کلی رحمت کو ابو طالب دے گھر جو کھڑا کھوے نہیں پہلے ابو طالب دے ایمان دا اظہار کر اس دا کہل تھی اس دا ایمان دا کہل تھی گل میری سمجھ آئی ہے نا میرے مہربانو تے کو ڈار پیدا دودھ پیارا ہے بہت پیارا ہے بندے کو ٹھیک ہو گیا بھی نجس برتن نہیں گندا تو پیغمبر خدا رہن حضرت ابو طالب دے گھر چلو زیادہ نہ تشیب ابو طالب جے ترے سال مشکل وقت چلی اوہ تو یادگار لکھی تے کھڑے نہ کہ ابو طالب کو رہن اسی تے میں ایک بھائی گالی کرن رہنا میں ہمیشہ آدھا رہنا جی اگر حضرت ابو طالب دا بھی اوہ عقیدہ ہا جڑھا عقیدہ باقی لوگ ہیں دا تو حضرت ابو طالب انہاں نال وقت مدد کیوں نہیں کی تھی بد دفاع کیوں کیتا ہے نہیں چلو میں یاد رہنا ات دکھا ابو طالب نے تیرے آنکھے مطابق کلمہ نہ پڑھتے اسلام دا نقصان کتنا کیتے باقی کلمہ پڑھتے اسلام کو فائدہ کتنا دیتے
یہ ہونا چاہیے یا نہیں ہونا چاہیے؟ جی سمجھتے ہو ہونا چاہیے سلوات بابا دے بلند اللہ عمر یہ کہیں کیتے محمد کو اٹھاتے علی دے بستر علی کچاتے محمد دے بستر تے کہیں کیتے جی ہون جڑی صورت حال ہے اپنے مساجد دیا چابیاں دوجے مسلمان کو نہیں دیندا جی ایڈا قابو تھیا کھڑے ہون تا شیعہ شیعہ کو نہیں دیتا ٹھیک ہو گیا نا لیکن تم میرے بھائی میلاد منے دی اچھا روحائیں پاس کام ہونے ہی کو جان تھی گئے کوئی یاد ہے بس نبی چھڑوے سے تھے کوئی یاد ہے علی چھڑوے سے پہلے یہ دیکھنا چاہیے تھے نبی اور علی تک پہنچ سو تو علی تھے نبی چھڑوے سے جی مران تو بعد عالم برزخ علا سفر کہیں تائی کرنے او تائی کرنے جی اتنوں سفر کرو ڈیر اسمیل خام انجنا ہوئے پہلے دھانسی کپڑے پیسی وقت کرایہ چیسی 8-10 کلومیٹر سفر واسطے کرایہ جیب وچ رکھے دی وجنا تا جنت تا کے جو بستر سے اٹھ کر مسجد تک نہ جا سکا اقبال وہ قبر سے اٹھ کر جنت میں کیسے جائے گا جی جی توفیق تو یہ بندے کو کہ بستر نہیں چھٹتا مسجد تک نہیں بن سکتا حالانکہ اللہ تبارک و تعالیٰ دی طرف اعلان ہے اصلاح چاہنی فلاح چاہنی کامیابی چاہنی تیری ہر ضرورت میں پوری کرے نا تو میرے کولا کیوں ویندی انہیں لوگیں کول جڑے تے کوئی شرمشاری کرے نے توہین ہی کرے نے گیلہ ہی کرے نے جھن کہی دے نے میں گیلہ ہی نہیں کریں دا توہین ہی نہیں کریں دا جھنکا ہی نہیں رہے دا ہر شہ دے مر دا وعدہ ہی کریں دا انہیں دے دروازے بلائی بند تھی میں نے میرا بند ہی نہیں تھی دا میرے کولا انہوں کو بھی میں لیتی ہے اتنا بھی میں ایک گل کریں دا رہنا ہر چیز مسبب سبب سے مانگو منت سے خوش آمد سے ادب سے مانگو کیوں غیر کے آگے ہاتھ پھیلاتے ہو بندے ہو رب کے تو رب سے مانگو اللہ کو منگنا ہی تو آل محمد دے وسیلے نال مانگ تیری دعا رد نہ ہو سو اساں تا ہر اون دربار تے پہنچ گئے سے جنہوں تے کپڑا پہ منگ دے کھڑوں ہوں کو آپ کو نہیں پتا میری قبر تے کون آیا کھڑے اساں منگ دے کھڑوں جی سلوات بابا دے بلن بسم اللہ سے پھر بھی بابا دے بلن سلوات پڑھو اللہ جی میرے انتہائی واجب الاحترام تشریف گھنے ہیں میں انہوں کو زیادہ دیر نہ بلے ساں حکم ہے کہ روچا جملے مصحب دے بھی پڑھنے آخری گلتے دعا تو بارحال توجہ تو اڈی ہے نسی سلوات بابا دے بلند پڑھ گنو اللہم میں عرض کیتے کہ دین اخلاق دے ذریعے پہنچے جبر دے ذریعے نہیں 40 سال دے نبی 70 سال دی ضعیفہ ہے گنڈی چاہی ویندی آئی نبی دے کی تے گنڈی گن کی دیئے نے زہر وقت بڑھڑیاں گال ہی تک کریں دیئے اچھا ہیں شریف ہیں سونی شکل و صورت ہے نورانی چہرہ ہے گال ہی کریں دیئے تو اندھو تے عمل کرا ہے میں ڈٹھا تو کوئی نہیں سنے سے کوئی عبداللہ دا پترے اس نے اعلان کیتے کہ میں نبی ہوں میرے بعد کوئی نبی نہیں اس دے اعلان دے بعد سارے گھر رہے چھ اختلاف تھی گئے میں کوئی میں آدھا رہا نا جو سارے چل ہی دے اتے
شام کو ہن ایا گال پہ چل دی ہے, کوئی آدھے منو تے کوئی آدھے نہ منو, ٹھیک ہو گیا. تے میں تے جا چھوڑی وینی ہاں, لہذا تو کوئی آکساں تو سونے کنو بچتے رہا ہے. میرے نبی فرمایا تیری این گال دے تے میں عمل نہ کرے سان, جس دے بارے سنائی او عبداللہ دا پتر میں ہاں. ہن میں آدھا گنڈڑی بھی سڑگتی اس آدھی, میرے کو کلمہ ہی پڑھاؤ تے دین ہی سکھاؤ. ہمیشہ ایک پیغام عرض کرنا رہنا بزرگیں تو بھی سن دیو, بڑا اچھا ویندے کہ یہ ویڈیو امام کول پہ ویندی ہے, بالکل امام کول ویندی ہے. تو امام کول ویڈیو صاف ستھری بھیجی کر, خراب کر کے نہ بھیجی کر. ایڈوں دعوت دیں دے جو بھئی اتھا تا اہل بیت آنن تے پردے چ بی بی آن جی ہیں, چلو بھلے عقیدہ ایڈا مضبوط ہے تیرا جو معصوم آنن, تے ایک کڑا سوچے معصوم جو آنن بے نمازی نہ لاب آنن. یہ عقیدہ ہے جو امام آنن, ٹھیک ہو گیا. امام جو آنن کیا ہوندے نال باندھن جڑا نماز نہیں پڑھدا؟ امام جو آنن کہیں چور نہ لا باندھن, حق کھاونے نہ لا باندھن جی, والدین نہ فرمان نال امام بائے ویندن, یا امام ہی چیک کرے دین جگہ باہر دے قابل ہے یا کہنا. آج کل تو ساریاں شادیاں جی بڑے رولے پائے گئے, ایویں آکھاں نا ناراضی نہ تھی وے, ہن ادھا خاندان تقسیم ہوندے, کوئی آدن جی شادیاں چنگیاں نہیں لگدیاں جن وچ مراسی نہ ہوویں, ڈھول نہ ہوویں, تماشا نہ ہوئے, محفلہ نہ ہوویں, ٹھیک ہو گئے جی. تو کچھ گھر چ ایسے بھی ہوندے آدن نہیں, حدیث قصہ بھی ہو سے, دعائے کمیل بھی ہو سے, مول سے پہلے خطاب بھی کرے سے. ایڈو حدیث قصہ تھی, مول صاحب خطاب کیتا, زہرے جتا آل محمد ذکر تھی وے اتا فرشتے تا آندن, تے سارے شادیا ہون فرشتے ماں سے مسئلہ بان گئن. ایڈو حدیث قصہ حافظ صاحب قبلہ مقدی ہے, اوڈو فرشتے آمن پائے ویندن. یہ حدیث قصہ دے آخری جملے قبلہ صاحب تو پوچھ گنے, وحفت بہم الملائکہ وستغفرت لہم الا این تفرقو آندن. حدیث قصہ ہے تا جملے ہیں نا, ٹھیک ہے چلو ہو گیا جی. اے دعا پڑھی گئی تے او آون پائے گئے تے ایڈو ڈھول شروع تھی گیا, بلا بلے گئے. ظاہر دو چیزاں ہن ہکا جاتے جمع تا نہیں ہو سکدیاں, یا فرشتے آسن یا والے ڈھول آسے, دو وچو ہک شے تا چھوڑنی پوسے. ویسے آج کل بہتر سمجھن فرشتے وینن تا ونجا جو ڈھول رہن ڈیو, ٹھیک ہو گیا جی. علی زمانے دا مظلوم امام ائی, علی مولا دے پتراں دے ہاتھ کٹ کے مارے نے, دھیاں دے ہاتھ بدھ کے مارے نے, پتراں دیاں لاشاں تے گھوڑے بھجائے نے, دھیاں کو بازار پھرائے نے. یارہ محرم دا دن آ جڑا زیور چا کے آئے, بیمار چاہی کھڑا زیور مقتال والے پاسے دہدا کھڑا, میں آدھر نہ آکھا اسس بابا اٹھو ایک گل دا جواب دیو, پہلے ہوں کو پواما جن دا 18 سالاں دا کوٹھا ہے, ہوں کو پواما جن دا 13 سالاں دا لہ گئے, یا ہوں کو پواما جن دا 6 مہینیاں دا ہاتھ ترے دفعہ پس گئے. بسم اللہ کرم, بسم اللہ کرم سے آکھا اسس بابا بھائی دے گھوڑے تو لانا سوکھ ہے, چاچا بازو کٹا گڑنے سوکھے, اکبر برچی جھل کے سمنا سوکھا ہے, ماں نال بازار تے دربار وجنا اوکھا ہے. اوکھیاں سوار تھیاں نی محملاں تے, محملہ کھاں جی, بسم اللہ کراں جی, بسم اللہ کراں. استاد العلماء قبلہ محمد یار شاہ سے فرمیندے ہیں, او آدھیاں نا مسلمان نا حویلی تیری اپنی ہوئے, اٹھ تیرے اپنے ہوئے, سوار کرامن والا تو آپ ہوئے, اپنے ہاتھ نال پردے دار سوار کرا تے جی, بسم اللہ کرم بابا,
اپنی حویلی دا چکر لوا تے لہا تے پوچھ تے صحیح اٹھ تے بہنا اوکھا کتنا ہے. بسم اللہ جی بسم اللہ. اللہ تو کسی کا محتاج نہ کرے. بس میں اپنے قبلہ کو ٹائم دیوا. مکتا لائیاں اے پہلی بھین آئی جڑی کھڑے ہوئے اٹھ تو ہی میں لتی ہے جی عباس لتا ہے. بی بی دا لہنا تے کو تنا سمے جا سے جڑا علماء تو پوچھے نا پہلے غازی کی میں لتا ہے. عباس دا لہنا جڑا تیرے ذہن چ آ گیا بس سمے لگ سے کہ علی دی دھی کی میں لتی ہے. فرق اتنا ہی اوشیا سنی بھائی ہو عباس گھوڑے تو لتا ہے بی بی اٹھ تو لتی ہے. مولا دے بازو نہ ہیں بی بی دے ہان تے رُدھے ہوئے نکتا ہو سوے بھین بھیرا دی لاش تے ان دیئے بھین کفن آرام نال چین دیئے تے آرام نال رکھیں دیئے. اے پہلی بھین ای جن بھیرا کو پتھران دے ڈھیر تلے ڈٹھے ہاتھ رُدھے ہوئے ہیں اپنا کوئی کہنا سارے بھیرا دے قاتل ہیں. ارکا نال کفن دے بند کھولے ہیں کپے گلتے نگاہ پہ اس وز دا ویلا یاد ہے پوچھ ایسا انتا خیال حسین موہر نبوت سوار تھی وانا لہ حسین تو ہیں جن دا لباس جنت دی چون دا وہ حسین تو ہیں. حسین تیرا سار کن گئے تیری انگل کن گئی یہ تیری ابا کبا میں دا کپے گلی چو آواز یا این رداؤ کے مالی چادر کائیں لٹی ہے غریب تو غریب بھرا مر ونجے غریب تو غریب بھین بھرا دی لاش تے آوے او کیڑا گھر ہے جے کو موت نہیں رو آیا. میں آدھا رہنا غریباں دی کہانی ہے تے غریب بڑھ کے سنیا کر بھین ڈٹھا ہو سوے غریب بھین بھی غریب بھرا دی لاش تے آوے بھین وین کریں دیے میرا امیر بھرا میرا سردار بھرا میرا نواب بھرا اے میرے لازنی ملک علماء ملک اجاز صاحب کی بلا فرمے دن علی دی دھی ہی کو وین کیتے ہائے او میرا غریب بھرا شبیر دی آواز دی بھین کیا تھی پوندا آج ایک واری میں کو امیر سدیا کپے گالتے اٹھا بوسا دیتا ہے جتا نانا نائی دے سگیا بوسا دے کے آج حسین اٹھی ایک گالتا جواب دے نوابیں جب بھینی میں آدیا ہے سلطان دیاں بھینی امیر دیاں بھینی سردار دیاں بھینی. بسم اللہ جی بسم اللہ کرو بسم اللہ کرو. حسینی میں آن دیاں جی میں تری لاش دے آئی ہیں کوئی ہک بھین حسین آدم تو ہی ٹیم تک ہک بھین دکھاؤ جڑی بھرا دی لاش دے رسیاں پاتے آئی ہوئے اتھائیں آکھا سیا بنا ساتھ اے نا دی جو میں کو کفن دیو جڑی چادر لٹیے وے چادر دیو میں بھرا کو کفن پویں دیاں میرے ہاتھ کھولو میں آپ بھرا دفن کریں دیاں. اتھائی بولی ہے دفن تا مسلمان تھی نیم رونی علی دی دیتے رونہ بیمار سجاد رونہ ہے بی بی آجے تو ہی کربلا سمدھائیں آواز اما اللہ دی کائنات اچ کوئی ایک پوت دکھا جڑا پیو دی لاش بغیر دفن دے چھوڑ دے ڈر بھی ہوے. سونا جملہ میرا بھرا پڑھ دے جنازے اٹھ دین دروازے تکان دین بھینی دروازے تے روکو نہیں جنازے بہر ٹر وین کربلا کو نظام الٹھا جنازے رہ گئے تے بھینی ٹر بیاں کوفہ دے باہر ہوئے ہیں. بس آخری جملہ کوفہ دے باہر ہوئے ہیں فیضا دی کان تے متھا سے کان پوشن بھائے گئی علی دی دی بھرا دی لاش تے اتنا اچھا تنا رونی ہن کیوں رونی اما اے کوفہ اے چھتری ہجری اے شہزادی اما جو کہہ دینا دینا کو چادرہ نے دیا منا دے سر تے چادر اے میں بغیر چادر دے جڑیاں میرے کول قرآن پڑھ دیاں اج انہاں دیاں جھولیاں جو پتھر ہیں. شمر صدا میں سوال کریں دیا میں دا بھین مر وین دیا بھرا دے قاتل لالی بولین دیا آکھڑا شمرا دیا بس دیا میں لٹی گئی میرے بھرا مارے گئے چادرانے نہ ملے نہ
قبول نہیں مت بتیاں بجا میلی دیدیاں میری ماں دا جنازہ رات گزریا میں وڈی پردہ دارا آدے تو شہزادی نہیں تو قید نے بی بی آجی میں نہیں ٹر دی آلیا دا کھڑا نہیں ٹر دی بے غیرت اتھا ہے جتھا بیمار رد کھڑا روندا سترہ لکھیں دا بیا حسین دی چار سالہ دی ٹر بسم اللہ کرا بسم اللہ کرا لکھوارا کھا بابا لکھوارا کھا دی ٹر پئی ہے پھپی دیکھو لئی آجی تیرے بھرا کربلا مارے گئے میں دا ہی کو بچ گئے بی بی آجے نہ مار میں ٹر دیا ٹر پئی علی دی دھی چھتری ہزار بدماش نچدا کھڑا کئی بند امام تو پوچھا مولا تارے پھپیاں دی کیڑی حالت آئی فرمینے ان یمینن و یسارا کئی ویلے میری پھپی دا متھا سجی دیوار کئی ویلے کھبی دیوار آدی ای حسین قرآن پڑھ اللہ لعنت اللہ